اڄ رياض صاحب ته منهنجي خيال ۾ اڄ ڪاٿي شڪارپور ويل آهي اهو نه ايندو. اسان پنهنجو ڪلاس شروع ڪيون ٿا سائين. سکرا صاحب السلام عليڪم سائين. سائين واسلام واسلام رشيد صاحب ڇا حال آهي ڪيئن طبيعت آهي؟ اقبال صاحب به نه آهن مان سمجهان ٿو بهرحال ٽائيم ٿي ويو آهي. بسم الله والحمد لله والصلاة والسلام علي رسول الله صلي الله عليه وآله وسلم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنا علما اجمعين رب زدنا علما علما اجمعين عين جو اچاريندو آمين رب يسر ولا تعسر وتمم بالخير اها بهترين دعا آهي ڪنهن به ڪم جي آساني لاء الله پاڪ کان دعا ڪجي منهنجا رب آساني ڪر ۽ مشڪل نه ڪر ۽ معاملي جي پڄاڻي ڪر بهتر نموني هي بهترين دعا آهي هر معاملي ۾ اللهم انفعنا بما علمتنا يا الله فائدو ڏي اسان کي ان شيء سان جيڪو تون سيکاريو آهي اسان کي جيڪو به هنر آهي جيڪو به علم آهي ان ۾ اسان کي فائدو ڏي وعلمنا ۽ سيکار اسان کي علمنا سيکار اسان کي ما ينفعنا ما معنيٰ جيڪو، جيڪو فائدي وارو هجي اسان لاء، اسان لاء ڪٿئون آيو آهي اهو نام آئون ڏسو ٿا وزدنا علما ۽ واڌ ڪر اسان جي علم ۾. هي نا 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 معنيٰ اسان کي، اسان کي يا اسان لاء جيڪو چئجي يا اسان جي ٺيڪ. هيء دعا ڏاڍي بهترين آيتون هي رڪوع آهي اسان جو اڻويهون نمبر سورة النساء جو 127 کان 134 تائين. ان ۾ مين ڳالهه هي انصاف، انصاف ڪنهن سان؟ انصاف جي ڳالهه الله پاڪ جڏهن ڪري ٿو پيو ته اهو آهي عورتن سان، يتيم نياڻين سان ۽ ٻارن سان ڀلائي ۽ انصاف ڪرڻ جا حڪم جيڪي قرآن پاڪ ۾ آيا آهن هلون ٿا پيا. هن رڪوع کان پوء جيڪو ويهون نمبر رڪوع هوندو ان ۾ به انصاف جي ڳالهه ايندي پر ان ۾ انصاف جي ڳالهه ايندي شاهدي ڏيڻ تي. الله اڪبر تمام اهم ٻئي اهي رڪوع آهن 19 20 رڪوع سڀ اهم ته سڀ آهي. اسان 126 ۾ جڏهن شروع ڪيو هوسي آيت ته هي ولله ما في السماوات ما في الارض جتان بار بار قرآن پاڪ ۾ آيل آهي. هي بادشاهي الله پاڪ جي ڪهڙي ٿي؟ سماوات والارض ۽ الله لاء ئي آهي جيڪي آهي آسمانن ۾. هي آسمانن ڇو؟ سماوات هڪڙو ٿيندو آهي سما آسمان جمع سماوات وما في الارض ۽ جيڪي آهي زمين ۾. وڪان الله بڪل شيء محيطا ۽ الله آهي سڀ ڪنهن شيء تي گهيرو ڪندڙ. معنيٰ الله جي طاقت کان ڪائي شيء ٻاهر ناهي. جيڪو به آسمانن ۾ آ ۽ زمين ۾ آ سڀ الله لاء ئي آهي. انسان به ڪنهن جي لاء آ؟ اهو به الله لاء آ. اهڙي ڪا آيت توهان کي ياد اچي ٿي جنهن ۾ انسان جو ذڪر انسان جو ذڪر نه هجي پر اسان اها چوندا هجون ته اسان به الله جي لاء آهيون. اهڙي ڪا آيت قرآن پاڪ جي جيڪا اسان عام طور پڙهندا هجون. جڏهن ڪا ڳالهه ٿيندي آ، خاص هڪڙي ڳالهه ٿيندي آ، پوء اسان اهو چوندا آهيون، لله، انا لله و انا اليه راجعون. انا بيشڪ اسان لله اسان به الله لاء آهيون نه، الله جي ملڪيت ۾ اسان به آهيون. انا لله و انا اليه راجعون. ۽ ان ڏي ئي موٽڻو آ. انا لله معنی لله معنی الله لاء. هن ۾ توهان ڏسو ته هي ٿورو چيوسي ته لله ۾ هي ها جي آخر ۾ ڪسره آيل آ، سماوات جي تا ۾ ڪسره آهي، الارض جي آخر ۾ به ڪسره آهي. هي ڪسره ڇو آيون آهن؟ اهو هن تي لام جيڪو هي آ نه لام، اهو لام حرف جر هوندو آهي، ان جي ڪري جيڪي به هي سڀ آيا آهن ان جي اثر ۾ انهن سڀني تي ڪسره آهي. هاڻي هن ۾ ڪنهن کي فتح آهي، هن کي دم آهي، هن کي ڪسره آهي. سمجهو نه ته ڳالهه اها آهي ته هن ۾ هي جيڪو سائو رنگ ڏيکاريل آهي اهو چوندا رفع ۽ جيڪو ڳاڙهي ۾ لکيل آهي هن کي چئبو آهي نصب ۽ جيڪو هي ڪسره جيڪي هجي ان کي چئبو آهي جر پوزيشن معنيٰ هيٺ رفع نصب جر ائين ٺيڪ آهي. ان کان پوء هي اسان سکي آياسي الحمدلله. هي اسان گذاري چڪا آهيون، سکي چڪاسي، هي آيت پڙهي سي. 127 ۾ هو جيڪو اسان پڙهيوسي سکيوسي ته اي پيغمبر صلي الله عليه وسلم اهي پڇن ٿا توکان عورتن بابت، ها عورتن بابت ڇا ٿو چئي ته الله پاڪ چوي ٿو پيو ته پاڻ کي ميوٽ ڪجو پليز سڀئي. صحيح مان سڀني ميوٽ ڪري ڇڏيا. ڪي ٺيڪ آ ته الله پاڪ فرمائي ٿو پيو جڏهن عورتن لاء پڇن ٿا پيا توکان اي رسول الله صلي الله عليه واله وسلم ته الله حڪم ڪري ٿو توهان کي انهن عورتن جي باري ۾ جن جي لاء توهان پڇو ٿا پيا ته عورتن سان سلوڪ ڪيئن ڪجي خاص طور تي گهر واري جي لاء ۽ جيڪو پڙهيو وڃي ٿو توهان تي ڪتاب ۾ يعني ٻڌايو ٿو قرآن ۾ انهن يتيمن ڇوڪرين جي باري ۾ به معنيٰ عورتن جي باري ۾ به يتيم ڇوڪرين جي باري ۾ به. يتيم اهو ٿيندو آهي جيڪو ايڊلٽ نه هجي. اسان عام طور تي چوندا آهيون مان به يتيم آهيان منهنجا ماء پيء به گذاري ويا آهن پر عام وڏو ماڻهو يتيم نه هوندو آهي. عربي ۾ يتيم اهو آهي جيڪو ٻار هجي خاص طور تي ڇوڪري جي ڳالهه آهي هتي. ته هي الله جو حڪم آهي انهن جي لاء ۽ ته توهان نٿا ڏيو انهن کي جيڪي مقرر ڪيو ويو آهي. اهي عرب ۾ اهو رواج هوندو هو ته اهو اسان ذڪر ڪري چڪا آهيون ٿورو ريوائز ٿا ڪيون پيا ته جيڪڏهن فار ايگزامپل ڪو ڪنهن سان نڪاح ڪرڻ چاهيندو هيو يا ڇا ته ان کي وري ڪو حق مهر نه ڏي، اهو معنيٰ حق کائڻ آهي ٻئي جو نه اهو حق مهر. ۽ توهان رغبت رکو ٿا ته توهان نڪاح ڪيو انهن سان ۽ وري جيڪي ٻار آهن جيڪا هيڻا ٻار انهن بابت به الله حڪم ڪري ٿو پيو ته انصاف ڪيو. ۽ انصاف جي ڪهڙي ڳالهه الله ڪئي آهي هتي هي تمام اهم ڳالهه آهي. انصاف جي لاء لفظ ايندو آهي قسط، ٺيڪ قسط هي لکيل آهي نه قسط. وان تقوموا قيام ڪيو معنيٰ بيهو توهان لليتامى يتيمن جي لاء ها انهن جي حق ادا ڪرڻ لاء بالقسط انصاف سان بيهو. وما تفعلوا ۽ جيڪو توهين ڪندا آهيو من خير ڪا ڀلائي فإن الله ڪان به عليما ته بيشڪ الله ان کي ڄاڻندڙ آهي. الله ڄاڻي ٿو جيڪا توهان چڱائي ڪيو ٿا پيا ۽ جيڪو ظاهري ڳالهه آهي وري جيڪڏهن چڱائي نه هوندي ته به الله پاڪ ڄاڻي ٿو. هي اسان گذاري سڀ ڪلاس ٿي چڪو آهي اسان جو ته هڪڙي اهم ڳالهه وري رپيٽ ڪيون ٿا پيا جيڪڏهن ڪي ميمبر ان ۾ نه هيا ڪلاس ۾ ته عرب ۾ دستور هوندو هيو ته يتيم ڇوڪرين کي ترڪي مان جيڪا انهن جي ملڪيت هوندي نه جيڪو ماء پيء ڇڏي وڃي مري وڃي ته جيڪا ملڪيت ڇڏي وڃي ته ڇوڪرا کڻندا ها، ڇوڪري کي نه ڏيندا ها. ۽ جيڪا ڇوڪري ملڪيت ۽ سونهن واري ٿي، هاڻي جيڪو پيء مري ويو ۽ عرب اسان وٽ چوندا آهن ته ماء موئي ته ڊبل يتيم آ، پيء اڌ يتيم آ پر ماء موئي ته سائين سڄو يتيم ٿي ويو. عرب ۾ ائين ناهي. عرب ۾ يا يتيم جو لفظ جيڪو آيل آ اهو عربي جو لفظ آ اهو اهو آ ته جيڪڏهن ماء موئي ته اڌ يتيم آ. پيء مئو ته حقيقت ۾ يتيم آ، ڇو جو ڪفالت جي ڳالهه هوندي آ نه ته فنانسنگ ڪير سنڀالي، گذارو ڪير ڏي، گهر جو گذر سفر اهو پيء جي ذميداري آ. ته ڇا هوندو ته جيڪڏهن پيء گذاري ويو، هاڻي ڇوڪري پيء کي ملڪيت هئي، ڇوڪري ننڍي آ ۽ ڇوڪري سونهن وڏي ٿي ته سونهن واري به آهي ته ان سان پاڻ شادي ڪندا هيا. ٺيڪ آ بابا ته ملڪيت به رهندي، ڇوڪري به شادي ٿي وئي، مگر حق مهر نه ڏيندا هيا. اهو واقعا ٿيا آهن ان زماني ۾ هيا. پر جي ڇوڪري جيڪڏهن سونهن واري به نه هجي يا ڇوڪري کي نه وڻي جيڪو جنهن جنهن جي مٽي مائٽي ۾ آهي نه وڻي ۽ مٿان ان کي ملڪيت به نه هجي ڀئي جيڪڏهن ڪنهن جو پيء گذاري ويو هاڻي ان جي جيڪا ڪنهن ٻئي جي ملڪيت معنيٰ هجي سنڀال ۾ اچي وئي ته جيڪڏهن ان سان شادي ڪرڻ چاهي پر هو چئي ٿو ته مان شادي به نه ڪندس، مون کي ڇوڪري ڪونه ٿي وڻي. ۽ جڏهن پيء گذاريو ته هن کي ملڪيت به ڪونه هئي. هاڻي ته معنيٰ اهو مرڳو ته مٿو پاڻ ته بار سمجهندو نه. پر جي سونهن نه هجي، ڇڙو ملڪيت هجيس ته مسئلو ڇا ٿيندو هيو ته اها ويچاري وڌيڪ مصيبت ۾ هئي ته نه هن سان پاڻ شادي ڪندا هيا ۽ ملڪيت وڃڻ جي خوف کان نه وري کيس ٻئي هنڌ شادي ڪرائڻ جي اجازت ڏيندا هيا. اسلام ان خلاف چيو آهي ته ائين نه ڪيو، اها ناانصافي آهي، انصاف ڪيو. عورتن سان به ڪيو ۽ ٻارڙن يتيمن سان به ڪيو. هي چارٽ هن تي گذاريوسي ته يتيم ٻارڙي هوندي فار ايگزامپل هي 3 4 ۾ آيت 3 ۽ 4 سورة نساء جي حڪم اچي چڪو آهي. اهو ڪهڙو اچي چڪو آهي ته ڀئي معنيٰ الله پاڪ قرآن پاڪ ۾ يعني انسين ڏنو آهي، ترغيب ڏني آهي ته بهتر آهي ته نڪاح ڪيو وڃي ان سان، ڇو جو نڪاح سان ڇا ٿيندو آهي ته برابري جي حيثيت اچي ويندي آهي تقريبن. ٺيڪ آهي، نڪاح به ڏجي، حق مهر به ڏجي. اهو اسان سڄو پڙهي چڪا آهيون، ان ڪري اڳتي هلون ٿا پيا. ته هن آيت مبارڪ جيڪا نازل ٿي ان ۾ به هڪڙو سبب اهو هيو جيڪو روايتن ۾ اچي ٿو پيو ته هاڻي ڏسو لکيل آهي ته حضرت جابر رضي الله تعالٰي عنه، رضي الله تعالٰي عنه معنيٰ ڇا؟ معنيٰ صحابي سڳورو هيو، ان جي سئوٽ هئي دميمه، اها يتيم ٿي. هن وٽ پيء جي ملڪيت ته هئي پر اها ايتري خوبصورت نه هئي. ان ڪري حضرت جابر رضي الله تعالٰي عنه جو هن سان نڪاح ڪرڻ جو ڪو ارادو ڪونه هيو پر هن کي سئوٽ کي ملڪيت ته هئي پيء کان ۽ وري هن کي ڪنهن ٻئي جي نڪاح ۾ ڏيڻ به نه پهچائي، ڇو جو جڏهن ڏيندو ته ملڪيت ته اها کڻي ويندي پاڻ سان. ان بابت هو بارگاهه نبوي صلي الله عليه وسلم جن ۾ آيو مشورو وٺڻ لاء ته يا رسول الله صلي الله عليه وسلم معنيٰ هي ڳالهه ائين هوندي ته هاڻي ڇا ڪجي، مون کي دل به ڪونه ٿي چوي، نه پاڻ نڪاح ڪرڻ تي دل ٿي چوي، نه اها دل ٿي چوي ته مان هن کي اجازت ڏيان ته ڪاٿي ٻئي هنڌ وڃي نڪاح ڪري، ڇو جو صحابي سڳورو نه ته خدا کان ڊڄندو ته هوندو ته فيصلو ڇا ڪيان. ان تي هيء آيت ۾ آئي ڳالهه، يتيمن سان ڀلائي ڪيو، انصاف قائم ڪيو. ها نه، جيڪڏهن پاڻ شادي نٿا ڪيو ته پئسن جي ڪڍ نه پئو، شادي ڪرڻ جي اجازت ڏيوس، ڇو جو هن سان نه ته ناانصافي آئي آهي، ملڪيت جي ڪري هن تي قبضو ڪرڻو آهي ڇا؟ ائين نه ٿئي، يا پاڻ نڪاح ڪيو، نٿا ڪيو ته هن کي ڇڏي ڏيو ته ڪاٿي نڪاح ڪرايو ته اهو هن جو حق آهي. 128 آيت ۾ آيو وان امرأة، اسان چيوسين ته النساء سورت اسان جيڪا پڙهون ٿا پيا، النساء، النساء جو مطلب ڇا آهي؟ النساء جو مطلب ڪو ٻڌائيندو؟ النساء پڙهون ٿا پيا نه، هيتريون آيتون پڙهي آيا آهيون، 128 آيت ٿي هلي. النساء جي معنيٰ ڇا آهي سنڌي ۾؟ عورتون. عورتون. ۽ عورت کي ڇا چئبو؟ هڪڙي عورت هجي ته پوء؟ امرات. امرات. ماشاء الله سائين بهترين. امرات. هاڻي هي ڇا آهي؟ وان امراتن، ٺيڪ، ۽ هي مرفوع ۾ آ، امراتن ساوي رنگ ۾ لکيو آ نه تڏهن هن کي. ۽ جيڪڏهن ڪا عورت، هاڻي هڪڙي عورت جي ڳالهه ٿي هلي، ڊڄي، خافت من بعلها، بعل چئبو آ مڙس کي، بعلها مڙس پنهنجي کان، نشوزا يعني ان جي بي غربتي ٿئي، بي رغبتي ٿئي، ان سان ڌيان نه ڏي ان تي، و اعراضا يا ان کان منهن موڙي وڃي ته پوء هي بعل مڙس کي چئبو آ. اسان ڪري چڪا آهيون ذڪر بعولتن جيڪو آ قرآن پاڪ ۾ آيل آ مڙس انهن جا. هتي اسان تقريبن ڳالهه ختم ڪئي سي ته بي رغبتي جا گهڻا سبب ٿي سگهن ٿا پيا. گهر جو ماحول، مرد يا عورت تي ٻاهريون شيطاني اثر هجي، عورت جي وڏي عمر ٿي وڃي يا ڪا ڊگهي بيماري ٿي وڃي عورت کي ته ظاهري ڳالهه آهي مڙس جي رغبت گهٽجي ٿي وڃي، پوء نه کٽڻ کپي پر فطرت جي ڳالهه آ. معاشي مسئلا ٿا ٿين اهڙا هڪ ٻئي کي طعنا تنڪا ڏيڻ، گهٽ وڌائي پئسن جي ٻيو ٽيون جهيڙا ٿي پون ان تي مسئلن کي حل ڪرڻ بجاء ڊيگهه ڏين ماڻهو عورت ۽ مرد پاڻ ۾ مڙس يا زال جو پنهنجون غلط فهميون مڃڻ بجاء ان ڳالهه تي ضد ڪن، هروڀرو به پنهنجي ڳالهه تي ضد ڪرڻ جي بجاء بهتر آ ته جيڪا غلطي ٿئي ٿي ماڻهو مڃي وري پوئتي هٽي وڃي، ٺيڪ آ نه، صلح ڪندو هلي پاڻ کي صحيح سمجهي مرد يا عورت هروڀرو به ٻئي کي اهميت نه ڏي، مان ئي صحيح آهيان. ائين ان ۾ مسئلا وڌي ويندا، پوء مڙس پري ٿي سگهي ٿو پيو. عورت تي وري ڪڏهن بي جا سختيون ڪندا آهن مرد، مرد ڪندا آهن وري ڪڏهن پنهنجي ماء جي چوڻ تي يا ڪنهن جي پنهنجي ڀيڻ جي چوڻ تي ڇڙو ٽنڪا تنڪا جيڪو آهي پنهنجي زال کي ڏيڻ. ان سبب به جيڪو آهي جيڪڏهن وري پوء اها ريئيڪٽ ڪري ٿي پئي عورت ان تي اعتراض ڪري ٿي، دانهون ڪري ٿي ته پوء وري مڙس چئي ٿو ته نه تون منهنجي فرمانبردار ناهين. اهي مسئلا ٿين ٿا پيا اهي سوشل جيڪي آهن جنهن ڪري وري عورت جو مڙس سان بد اخلاقي سان پيش اچڻ يا ويسن طبيعت يا ضرورت کان لاتعلقي ڪرڻ اهي سڀئي معاملا آهن جنهن جي ڪري ٿي سگهي ٿو ڪنهن سبب جي ڪري به مرد عورت ڏي رغبت نه ڏيکاري يا ان کان منهن موڙي وڃي ته پوء الله پاڪ ڇا ٿو چوي ان ۾ ڪيڏي سهڻي ڳالهه آئي آهي ته ناهي گناهه ٻنهي تي. عورت به سمجهي ٿي ته مون سان زيادتي ٿي ٿئي ته پوء بهتر ائين آ ٻنهي تي آ ته صلح ڪن پاڻ ۾ ويهي ڪري ڪنهن به قسم جو ٺاهه ڪن ويهن ڳالهائن عورت ۽ مڙس ۽ زال کي ويهي پاڻ ۾ ڳالهائڻ کپي ٻن ڳالهين تي جيڪڏهن ڪا اٽڪاء ٿئي ته پوء ڪنهن به ڳالهه تي ۽ ٿوري ڳالهه تي ته جلدي اٽڪاء ٿي وڃي ڳالهين کي بحث ۾ نه آڻن ختم ڪري ڇڏين ٺيڪ آ آئنده ائين ڪبو پرواهه ناهي. ۽ الله پاڪ ڇا ٿو چئي والصلح خير صلح ڀلو آ ۽ الله پاڪ چئي ٿو احضرت الانفس الشح ۽ ويجهو ڪيا ويا آهن نفس لالچ جي يعني بخل کي. ۽ نيچرلي ائين آهي ته ماڻهو پنهنجو ئي فائدو سوچيندو، سڀني جو، مرد جو به ته عورت جو به. پر الله پاڪ چئي ڇا ٿو؟ ۽ جيڪڏهن اوهين چڱائي ڪندؤ، وان تحسنوا وتتقوا ۽ ٿيندؤ پرهيزگار. پرهيزگار ڪير ٿيندو آهي؟ پرهيزگار جي ڊيفينيشن آهي جيڪو الله کان ڊڄي هر معاملي ۾ اهو تقويٰ وارو آهي. پوء معنيٰ الله پاڪ چئي ٿو ته ۽ جيڪڏهن اوهين چڱائي ڪندؤ، ڀلائي ڪري ڇڏيو نه، مڙس کي معاف ڪيو، ٻه خرابيون اٿس، چار چڱايون به اٿس. ڀلا چار خرابيون اٿس ته ٻه چڱايون به اٿس. ان کان پوء زال به ڀلا توهان کي ڪا حور فرشتو ته ڪونه ملندي نه، ڪا حور ته ڪونه ملندي نه. ان کان علاوه جيڪي ڪميون بيشيون آهن تڏهن به پارٽنر لائف ۾ پنهنجو ساٿي آ ان کي درگذر ڪيو، نه ته جيڪڏهن پاڻ ماڻهو غلطي ڪندو ته اها معاف ڪري ڇڏي، زال ڪري ته ان تي ڏوهه رهڻو آ. ائين نه ٿيڻ کپي، چڱائي ڪجي ۽ ٿيندؤ پرهيزگار، الله کان ڊڄو هر معاملي ۾ ته ڀئي جيڪڏهن ٺيڪ آ ڪمي بيشي آهي ته برداشت ڪجي نه، ڇا ٿي پيو، زندگي گذارڻي آ اڳتي ماء پيء جي مطلب ٻار آهن يا ڪجهه آهن انهن جي به چڱائي جي لاء جهيڙا جهٽا نه ٿين گهرن ۾. فان الله ڪان بما تعملون خبيرا وري اها ڳالهه اچي وئي فان ان معنيٰ بيشڪ ته بيشڪ الله آهي جيڪي توهان ڪندا آهيو خبيرا خبر رکندڙ باخبر الله پاڪ جيڪو توهان ڪيو ٿا پيا چڱائي ڪيو ٿا الله ڄاڻي ٿو پيو جيڪڏهن چڱائي نه ڪندؤ پوء به الله ڄاڻي ٿو پيو. اسان سڀني کي ان جو خيال ڪرڻ کپي نه ته چڱائي ڪيون ۽ تقويٰ اختيار ڪيون الله کان ڊڄون. الله پاڪ فرمائي ٿو 129 آيت ۾ ۽ نٿا اوهين طاقت رکو ولن تستطيعوا هيء تمام اهم آيت آهي اسان کي سمجهڻ کپي ان کي ان ڪري وري رپيٽ ٿئي ٿي پئي نٿا اوهين طاقت رکو معنيٰ اهو الله پاڪ ٿو چوي اندازو ته لڳايو نه قرآن پاڪ ۾ اهو اسان کي ڪوئي نه ٻڌايو آهي ڪنهن ولن تستطيعوا ۽ نٿا اوهين طاقت رکو هي ته توهان انصاف ڪيو عورتن يعني زالن جي وچ ۾ هتي جيڪو نساء آهي نه هي هي معنيٰ بين النساء معنيٰ عورتن جي وچ ۾ ڪنهن عورتن جي وچ ۾ پنهنجي زالن جي وچ ۾ ولو حرصتم ڪيڏي زبردست ڳالهه ٿيل آئي آهي قرآن پاڪ جي جيتوڻيڪ حرص ڪيو حرص ڇا هوندو آهي وڌيڪ هجي حرص ڪيو تان ڇا تي چڱائي تي نوٽ ڪجو هي ڳالهه چڱائي تي توڙي تهان چڱائي چاهيو ته اوهين يعني يعني ڀلي توهين چاهيو گهڻو ائين ڪرڻ ته توهان عدل رکو تعدلو ته توهين انصاف ڪيو عدل ڪيو زالن جي وچ ۾ جيڪڏهن هڪ کان مٿي زالون آهن ته چاهي ٻه آهن ٽي آهن يا چار آهن جنهن جي مٿن تي اجازت آهي ٺيڪ پر اجازت ائين ڪونهي ڪا ته جيڪو وڻي تيڪو شادي ڪري ته هي نوٽ ڪجو هيء ڳالهه هتي اها ئي ان ۾ ڳالهه آيل آهي اسان جا سدائين سنڌي دوست ويهندا آهن نه سنڌي وينو ٻيون محفلون ٿين نان سنڌين جون اهو هوندو آهي دوسري شادي تيسري دوسري شادي واهه تيسري شادي يعني ٻڌو هي ۽ نٿا اوهين طاقت رکو هي ته توهان انصاف ڪيو زالن جي وچ ۾ جيتوڻيڪ توهين چاهيو انصاف ڪرڻ پر توهان طاقت نٿا رکو، فلا تميلو، تنهنڪري نه اوهين جهڪي وڃو مڪمل اهڙو جهڪڻ جو توهان ڇڏي ڏيو ان ٻئي کي جهڙيو ٽنگيل هجي ڄڻو ڀئي انصاف ته ڪونه ٿا ڪري سگهو پر ايترو ته ڪم ڪيو جو ڪم از ڪم ڪوشش ڪيو انصاف جي پر ايتري ناانصافي نه ڪيو جو توهان هڪڙي مائي کي زال کي جيڪا توهان کي نه وڻي آ بي غور پئي ٿئي ان کي ائين ڇڏي ڏيو ٽنگيل ڄڻ ٽنگي پئي آ نه توهان ان کي خيال رکو ڪجهه به ڪمال آ هاڻي هتي جيڪا ڳالهه آئي آ اها اها آهي ته دل جي الله پاڪ جيڪو ٻڌائي ٿو نه يا دل انسان جي فطرت جي ڪيفيت آ ته دل جي ڪا پسند ناپسند ٿي سگهي ٿي پئي ٺيڪ آ نه ماڻهو هڪڙي کي وڌيڪ بهتر ڪري ٻي کي کڻي گهٽ ٿو سمجهي ها پر ناانصافي نٿي ڪري سگهجي دل ڪيڏي رغبت وڌيڪ رکي ٿي پئي ته ڪا انسان آ ٺيڪ آ پرواهه ناهي. هاڻي اهڙي نموني سان هڪڙي زبردست هڪڙا آيل آ ته ترمذي شريف ۾ آ ڪتاب نڪاح ۾ آ ته هڪ حديث مبارڪ ۾ آهي ته جيڪو شخص ٻن زالن هوندي هڪ طرف مائل ٿي ٻي کي نظر انداز ڪري نوٽ ڪجو ماڻهو نظر انداز ته نه ڪندا آهن پر ان کي تڪليفون ڏيندا آهن اهو قيامت ۾ اهڙي طرح ايندو جو ان جو اڌ پاسو شل هوندو يعني پيرالائز ٿيل هوندو ڇو جو انصاف نه ڪيو اٿئي نه ناانصافي وارو پاسو جنهن سان ناانصافي ڪئي اٿئي ڀلي اها مائي صبر ڪري الله ڪو نه بخشيندس هي حديث مبارڪ آ تفسير ان ۾ کڻي آ تفسير قرآن جي صفحي 261 تان ڪڍي آ ان ڪري اسان کي سمجهڻ کپي ۽ هڪڙي مزي جي ڳالهه تمام الله پاڪ نبي ڪرام صلي الله عليه وسلم جي ڳالهه ڪهڙي حضرت ام المؤمنين حضرت بي بي سودا رضي الله تعالٰي عنها جڏهن نبي ڪريم سان شادي ڪئي تڏهن به اها وڏي عمر جي. عمر ۾ وڏي ٿي وئي هئي ته هن کي خوف ٿيو ته متان حضور اڪرم صلي الله عليه وسلم جن کيس طلاق ڏئي علحده نه ڪري ڇڏين. حالانڪه بريڪيٽ ۾ ماڻهن لکيو آهي ڪتابن ۾ ته نبي شفيق صلي الله عليه وسلم جن کي ڪڏهن ڪو اهڙو اظهار ڪونه فرمايو هو. پر پوء ڇا ٿيو ته هنن رفاقت نبوي صلي الله عليه وسلم کي معنيٰ اهو خوف هو ته متان رفاقت هلي وڃي، ان کي برقرار رکڻ خاطر ڇا ڪيون جو پاڻ پنهنجي خوشي سان پنهنجو وارو حضرت بي بي عائشه صديقه رضي الله تعالٰي جن کي هبه ڪيو تحفو ڏنو. معنيٰ نبي ڪريم صلي الله عليه وسلم جي هاڻي جڏهن اسان کي انصاف جو حڪم ٿو اچي ته اندازو لڳايو ته نبي ڪريم صلي الله عليه وسلم کي ته هڪ کان گهڻيون عورتن جي اجازت هئي نه. بلڪه چئن کان به مٿي. جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم وفات فرمائي آ ته ان ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم چيو نو امڙ ساڻ اسان جون هيون جيڪي گهر واريون هيون. نو هيون يا 11 والله اعلم مون کي ياد نٿو اچي ٻنهي مون ڪو هڪڙو نمبر آ. پر اها صرف اجازت ڪنهن کي نبي ڪريم صلي الله عليه وسلم کي ان جا هڪڙا سبب هيا تمام خاص. يعني دين کي سيکارڻ جي لاء ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم جن جو ڪتاب ۾ لکيل آهي ته ۽ هڪڙي حديث مبارڪ به ائين آهي ته ڄڻ حضرت بي بي عائشه صديقه رضي الله تعالٰي جن سان جن سان شادي ٿي ته انهن سان محبت ته هوندي هئي پر ناانصافي ڪونه ڪيائون معنيٰ جيڪا به گهر واري هئي ان جي لاء معنيٰ جي نه وارو هوندو آهي وڃڻ جو ته وارو ٺاهيل ته اڄ هيڏي ٻئي ڏينهن هيڏي ٽئين ڏينهن هيڏي ته جي ڪنهن سان ناانصافي نه ٿئي. ڪمال آ. ۽ اسان کي سنت مبارڪ به ۾ به ائين ئي معنيٰ ڏسڻ کپي ته پوء حضرت بي بي سودا رضي الله تعالٰي عنها جن اها ڳالهه ڪئي ته چئون ته جيڪا مون کي مان پنهنجو وارو ڇڏيان ٿي پئي نبي صلي الله عليه وسلم جڏهن پسند فرمائن جڏهن اچي وڃن گهر ۾ باقي منهنجو وارو ان کي حضرت بي بي عائشه صديقه رضي الله تعالٰي عنها کي آ. سبحان الله پاڻ سڳورا صلي الله عليه وسلم انصاف جي تقاضائن موجب ان کي قبول ڪرڻ ۾ تردد فرمائي رهيا هيا. ته اهو توهان تحفو ته ڪيو ٿا حضرت بي بي امر سائڻ اسان جي امر سائين جي لاء ته اهو ته فرمائن ٿا قبول ڪرڻ ۾ تردد فرمائي رهيا هيا ته بي بي سودا رضي الله تعالٰي عنها چون پيا ته پر هن آيت ذريعي کين اجازت فرمائي وئي يعني ٻي به هڪ روايت آهي ان ۾ ڪيئن ڪيئن ته حضرت رافع بن خديج اها زال هئي محمد بن سلمه جي ڌيء هئي معنيٰ ان جي نالا اهي آهن ان جي پيرسني جي ڪري ان جو طلاق جو خيال ڏيکاريو هاڻي هي ڪهڙا حضرت آ ڪوئي اسلام دين مسلمانن جي ڳالهه ٿي هلي صحابن سڳورن جي ها نه پيرسني ٿي وئي زال جي ته ان کي ساري ته خط طلاق عرب ۾ طلاق ٿيندي آ ڇوڪري وئي طلاق جي وري ٻي هنڌ شادي ڪري ڇڏي ٿي ڪا ڳالهه ئي ڪونهي ڪا عورت پاڻ طلاق ورتي ٻي هنڌ شادي ٿي ڪري ائين نه ته اسان وٽ جيڪڏهن ڪنهن کي طلاق ٿي ته ڇوڪري گهر کان نڪري نه سگهندي پيء ماء ٻاهر گهر کان نڪري نه سگهندا ڪنهن کي گهر ڪنهن کي ڏيکاريون جو ڪام وڃي طلاق ٿي وئي منهنجي ڇوڪري کي. الله اڪبر جل شانه. ٻي طلاق ٿي وئي ٻي شادي ڪرائي ڇڏيو جوان آ عورت جوان آ ته خير آ ڇوڪري ڪهڙو گناهه آ اور ڇوڪرو به ته شادي ڪندو آ نه پر ڇوڪري ڪهڙو گناهه ڪيو ڪوئي هو نه ٿيڻ کپي الله سائين معنيٰ اسان کي سمجهه عطا ڪري ظلم کان بچائون ته هن ڇا ڪيو پيرسني جي ڪري طلاق جو جڏهن خيال ڏيکاري هن چيو ته ٺيڪ آ مان پنهنجو توکي حق مهر معاف ٿي ڪيان طلاق ڏيندس حق مهر ڏيڻو پوندي ٺيڪ آ مان تون مونکي زوجيت ۾ رک هن چيو ته ٺيڪ آ حق مهر معاف ڪري ڇڏي هو زوجيت ۾ رهي پئي هاڻي مفسرن مطابق هن آيت جو حڪم ان ڪري عام آ ائين جيڪڏهن ڪا عورت ڪا ڪرڻ چاهي ٿي پئي طلاق جو نه ڪي يا خدشو آهي اهو ته مڙس منهنجو مون کي الڳ ٿو ڪرڻ ڪرڻ يا ڇا ته ڀئي هڪڙو طريقو اهو ئي به آهي ته صلح ٿي وڃي ڪنهن حساب سان ٺيڪ پر جيڪڏهن صلح نٿو ٿئي ڳالهه ٻولهه کان پوء به ته پوء اڳتي آيت اچي ٿي اڃا هلي ٿي پئي آيت 29 ۽ جيڪڏهن اوهين پاڻ ۾ صلح ڪريو ۽ تقويٰ اختيار ڪيو ته بيشڪ الله آهي بخشڻهار مهربان ڏسو لفظ ڪهڙا آيا آهن الله پاڪ جا غفورا رحيما پهريون غفور آيو آهي بخشڻهار پوء آيو آهي رحيم مهربان به آهي معنيٰ ٻاجهارو آهي اهو غلطي معاف ڪندو آهي گناهه به بخشيندو آهي رحم به ڪري ڇڏيندو آهي جيڪڏهن ڪا توهان صلح ڪري ڇڏيو ڪا گڙٻڙ ٿي وئي ڪمي بيشي ٿي وئي صلح ٿي ويو ته الله بخشيندڙ آهي الله اڪبر وائين وائين هاڻي هتي هي آيت اسان نه پڙهي سي اڄ ڪنٽينيو ڪيون ٿا پيا وائين يتفرقا ۽ جيڪڏهن ٻئي جدا ٿيندا هاڻي ڳالهيون صلح ٿيڻ جي ڪوشش ٿي ۽ سورة النساء ۾ اڳ ۾ اسان پڙهي آيا آهيون ته طلاق ڏيڻ جو طريقو ڪهڙو آهي ان کان پوء جيڪڏهن ٻن معنيٰ زال مڙس وچ ۾ اڻبڻت ٿئي ٿي پئي ته هڪ ته پاڻ ۾ ڳالهائن پر پاڻ کان ڳالهه چڙهي وڃي ته صلح ڪرائڻ وارا ماڻهو صلح ڪرائن ۽ انهن جي نيت صاف هجڻ کپي. جڏهن صلح لاء اچن ڇوڪري ۽ ڇوڪري جي طرفان ڪي به وڏا ته اهو ائين نه ٿئي ته ڇوڪري وارو اچي ڪري سڄو ڇوڪري جي خلاف پيو ڳالهائي. بس ان تي الزام هڻڻا آهن يا جيڪڏهن ڇوڪري وارا اچن صلح جي لاء ته ڇڙو ڇوڪري تي جيڪو مڙس هيو ان تي ويٺا ان جون ان جو مقصد اهو هجي ته هن کي اسان ڪوڙو ثابت ڪري بيهون ۽ ڏاڍيون جيڪو بڇڙائي جيڪا ڪرڻي هجي ڇوڪري جي ڇوڪري کي بڇڙو ڪيون نه اهو نيتون نه هجن نيتون هجن صلح ڪرائڻ جون ۽ اسان ٻي هڪڙي آيت پڙهي آياسي ۽ حديث مبارڪ به ڏٺي سي اسان لاسٽ واري ڪلاس ۾ اهو هيو ته صلح ڪرائڻ لاء ٻن جي وچ ۾ صلح ڪرائڻ لاء جيڪڏهن توهان ڪوڙ ٿا ڳالهايو ته اهو ڪوڙ ئي ناهي. جيئن فار ايگزامپل هڪڙو ماڻهو جيڪڏهن مان سمجهو ڇوڪري جي طرفون آ ڇوڪريء مون کي ته اهو ٻڌايو ته منهنجو مڙس ته مون تي هٿ به کنيو هو. ڪڏهن ڪڏهن ڀاڄي ڀتي جي لاء عذاب ڏئي ٿو پيو. مڙس جي ڀيڻ جيڪا آهي اها ته مون کي ڏسي سهي ڪو نه ٿي پئي. سس مون کي طعنا ٿي ڏي. هاڻي اهي سڀ گهر جون ڳالهيون ٻڌايائين. هاڻي مان جڏهن ويٺس محفل ۾ ته مان ائين ٿو چوان ته مون کي ته ڇوڪري اهو ٻڌايو آهي ته ماشاء الله هن جي سس جيڪا اها هن کي سدائين خيال رکندي آهي. حالانڪه ڇوڪرو جڏهن تيز ٿيندو آهي ته سس چوندي اٿس سڄو ڪوڙ. سس چوندي اٿس ته بابا هن جو خيال ڪر هن کي نه نياڻي کي تنگ ڪر به ائين نه ڪر پٽ اهو سٺو نه اٿئي. يا چوانس تنهنجي ڀيڻ جي به تعريف ڪندي آهي. چوندي آهي ته آهي ته سٺي رهي پر ڪڏهن ڪڏهن جيڪو آهي ته هاڻي اها ڪوڙ ڀلي هجي تعريف جو پر ان ۾ ڇا ٿيندو هو آٽوميٽيڪلي ڪنهن ماڻهو جي دل نرم ٿي ويندي. شڪايتن سان دل نرم نه ٿيندي آهي، تعريف ڪرڻ سان دل نرم ٿيندي آهي. ان ڪري الله پاڪ چئي ٿو اهو ان ۾ آيت ۾ هيو جيڪو اسان پڙهي آياسين ته صلح ڪرائڻ جي لاء نه ٿورو غلط ڳالهائڻو پئجي وڃي نه ڪوڙ ڳالهائي ڇڏيو. ماڻهن کي ٺاهڻو آ، ڊرائڻو ناهي. اسان جا ماڻهو وڌيڪ هٿيون باهه ٻرندي آ ان تي تيل هاري ڇڏيندا آهن. هيئن اڇا هيئن چئين پوء هيئن تون چويس هيئن چويس. اسان جي به اهڙي عادت آ سڀني الله معاف ڪري. بهرحال ڪوشش ڪجي ته صلح هجي ۽ جيڪڏهن ٻئي جدا ٿيندا ته بي پرواهه ڪندو الله هر هڪ کي معنيٰ ٻنهي کي الله بي پرواهه ڪري ڇڏيندو جيڪو ڪوشش ڪيون نه ٺهيا ۽ الڳ ٿيا ته ڪا ڳالهه ڪانهي ڪا. الله سائين هن جي به ڀلائي ڪندو الله سائين هن جي به ڀلائي ڪندو ڇوڪري جي به ته ڇوڪري جي به ڇوڪري جي به ها ۽ ڪندو هر هڪ کي پنهنجي فضل سان فضل الله جو وڏي نعمت آهي فضل سان وڪان الله يغني الله يغني معنی يغني ٿيندو آهي رچ ڪرڻ يغني جو لفظ اڳتي ايندو انشاء الله يغني معنيٰ رچ ڪرڻ جيڪو معنيٰ جي بي پرواهه چئبو الله غني الله بي پرواهه پر الله بي پرواهه ته دنيا جو آهي پر هي بي پرواهي چئي سگهجي ٿي پئي ۽ الله ڏيڻ ۾ آهي ڪشادگي وارو حڪمت وارو وڪان الله واسعا عليما وسيع معنيٰ ڪشادگي وارو الله ۽ حڪمت وارو آهي اهو سمجهي ٿو هر ڳالهين کي. الله اڪبر ڪهڙا لفظ آهن پيارا الله پاڪ جي صفت آهي اها صفت الله پاڪ جو نالو ذاتي ناهي هي الله پاڪ جو ذاتي نالو آهي الله واسعا وسيع آهي حڪيما حڪيم آهي اها صفت آهي اها تعريف آهي الله پاڪ جي ته الله اهو به آهي هاڻي جيڪا 131 نمبر آيت چئي ٿي پئي ته ولله ما في السماوات ما في الارض هي بار بار الله پاڪ قرآن ۾ چئي ٿو پيو ولله ما في السماوات ما في الارض ۽ الله جو ئي آهي جيڪو ڪجهه آهي آسمانن ۾ ۽ جيڪي ڪجهه آهي زمين ۾. زمينن ناهي زمين ۾. ولقد وصينا الذين اوتوا الڪتاب من قبلڪم ۽ البت تحقيق ولقد قد ايندو آهي تحقيق لاء تحقيق معنی سرٽين ڪمالا لفظ ٻه هوندا آهن جڏهن به هجن نه قد تان ڏسو قد قامت الصلات چوندا آهن نه جيئن ته قد معنی يقينن نماز ٿي وئي هاڻي اچي بيهو پڙهو ۽ جيڪڏهن توهان ٻه لفظ گڏ ڏسو ل قد ل معنيٰ به ضرور آ يعني البته لکندا آهن يا ضرور لکندا آهن ته هي ٻه لفظ جڏهن اچن معنيٰ الله پاڪ جيڪا ڳالهه ٻڌائڻ چاهي ٿو پيو ان تي زور ڏئي ڳالهه ٿو ڪري و ل قد و معنيٰ ۽ ل قد اهي ٻه لفظ ل قد معنيٰ هاڻي ڌيان ڏيو تمام اهم ڳالهه ٿي هلي ولقد وصينا الذين وصيت ڪئي اٿئون اسان وصيت ڪندا آهيون انسان ڪندو آهي جڏهن مرندا آهن پر وصيت آهي هدايت الله پاڪ وصيت ڪئي آهي اها ٺيڪ آهي. ۽ هدايت ۽ وصيت ۾ فرق اهو آهي، سوري، وصيت جڏهن ماڻهو مرندو آهي ۽ ڪندو آهي نه يا مرڻ کان اڳ ۾ ڪرڻ کپي اها ته ان تي عمل ڪرڻ لازمي هوندو آهي. تڏهن الله پاڪ قرآن ۾ لفظ آهي ولقد وصينا اسان وصيت ڪئي آ، وصيت ڪئي اٿئون، اٿئون معنيٰ اسان وصيت ڪئي آ، الذين انهن کي جن اوتوا الڪتاب ڏنو ويو ڪتاب، من قبلڪم اوهان کان اڳ، و اياڪم ۽ اوهان کي به، ان اتقوا الله ته ڊڄو الله کان. هاڻي الله پاڪ ڪڏهن ڪڏهن ڳالهه ڪندو آهي ته ان ۾ پهرين قرآن جي ڳالهه ايندي آهي ته اسان توهان کي قرآن ۾ هيء چيو آهي ۽ ٻين کي به هي حڪم ڪيو اٿئون جيڪي اڳي توهان کان ويا. هن آيت ۾ ٻئي نمونو آهي. الله پاڪ جيڪڏهن تقويٰ جي ڳالهه ڪئي آهي، الله کان ڊڄڻ جي ڳالهه ڪئي آهي ته الله پاڪ چيو ته اسان ڊڄڻ جي ڳالهه توهان کي ڪونه ٿا چئون ڇڙو جيڪي قرآن نازل ٿيو آهي جن تي ته الله کان ڊڄو. اهو ته اسان ٻين کي به چيوسين جن تي ڪتاب لٿا آهن انهن کي به اها ئي هدايت ڪئي وئي، هي وصيت ڪئي وئي ته الله کان ڊڄو. ڪيئن ولقد وصينا الذين اوتوا الڪتاب من قبلكم پهريون آيو آهي پوء اياڪم آيو آهي ۽ توهان کي به. ٺيڪ آهي نه. وان تڪفروا ۽ جيڪڏهن توهان انڪار ڪندؤ، هو ته گذري ويا، جن الله جي خاطر الله کان ڊڳا يا نه ڊڳا اهي ته گذري ويا، هاڻي توهان جي ڳالهه ٿي اچي. وان تڪفروا ۽ جيڪڏهن توهان ڪفر ڪندؤ يا انڪار ڪندؤ، ڪفر معنيٰ انڪار ڪرڻ. توهان کي مزي جي ڳالهه ٻڌايان ته زمين ۾ جيڪو ٻج پوکيندا آهن نه، ڪوئي به توهان گهر ۾ پوکيندا آهيو، مٿو مٽي وجهي ڇڏيندا آهيو نه، معنيٰ اهو ڪفر آهي، معنيٰ اهو لڪائڻ آهي، ٻج کي لڪايو، توهان ڪفر ڪيو، لڪائي ڇڏيو. ۽ عربي ۾ جيڪي هاري هوندا آهن نه، انهن کي ڪافر چوندا آهن. ڇو؟ اهي ٻج کي لڪائيندا آهن زمين ۾. ڪافر ته باقي جيڪو اصل ڪافر ٿيندو اهو جيڪو اسان چوندا آهيون مسلمان ۽ ڪافر، ڪافر اهو آهي جيڪو حق کي لڪائي ٿو پيو، جيڪو حق کي لڪائي ٿو اهو ڪافر آهي. الله پاڪ فرمايو وان تڪفروا معنيٰ ٻيو آهي انڪار ڪرڻ حق جو، ان کي نه مڃڻ، ۽ جيڪڏهن توهان انڪار ڪندؤ فان لله، هاڻي ان به ايندو آهي شد معنيٰ بيشڪ، فان لله ما في السماوات ما في الارض، وري آيو لله ما في السماوات ما في الارض، وري ساڳي آيت ۾ جيڪڏهن توهان انڪار ڪندؤ ته بيشڪ الله لاء ئي آهي جيڪي آهي آسمانن ۾ ۽ جيڪي آهي زمين ۾، توهان جي مرضي آهي، طاقت توهان جي ته آهي ڪونه، طاقت سڄي الله جي آهي، مالڪ سڀ الله آهي جيڪو به آهي آسمانن ۾ ۽ زمين ۾، پوء ڀلي توهان نه مڃو، الله کان نه ڊڄو، حڪم ته ٻين کي پهريون ڪيو ويو هو، توهان کي به اهو ساڳيو حڪم آهي، پوء ڀلي نه مڃو. وڪان الله غنيا حميدا ۽ الله آهي بي پرواهه ساراهيل آهي، الله بي پرواهه آهي. ۽ الله پاڪ ٻين ڪيترن آيتن ۾ اهو چيو آهي ته جيڪڏهن توهان گمراهي ٿا ڪيو ته مون کي ڪا دير ڪونه ٿيندي ته مان توهان کي ختم ڪري ٻي قوم آڻي ڇڏيان. توهان ڇا ٿا سمجهو ته توهان جو هتي آيا آهيو، وڏي توهان کي طاقت آهي، صحت آهي، توهان چئو ٿا مان هيئن ڪري ڇڏيندس، مان هونئن ڪري ڇڏيندس، مان الله کي به نه مڃيندس، الله کان ڊڄندس به ڪونه. پوء وڪان الله غنيا حميدا، الله بي پرواهه ساراهيل آهي. غني حضرت عثمان غني به غني هوندو هو، حضرت عثمان غني هو نه، الله به غني آهي. ائين ٿي سگهي ٿو؟ اهو ته هي ته چوڻ وارا اهو به چوندا ته سائين اهو شرڪ آهي. اهو ڪيئن شرڪ آهي؟ حضرت عثمان غني مشهور آهي، عرب ۾ هوندو هو، نبي ڪريم صلي الله عليه وسلم زماني ۾ هوندو هو، هن جو لقب عطا ٿيل آهي انهن کي غني، جڏهن ته الله غني آهي. ٻيو اسان چئون ادا رحم ڪر، ادا ڪنهن کان رحم گهرجي ته اهو شرڪ ٿي ويو ڇا؟ ماڻهو رحيم نه آهن ڇا؟ ماڻهو به رحيم آهن، ماڻهن کان مدد به گهربي آهي، پر فرق آهي ان ۾ ڪهڙو فرق آهي؟ حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه جن وقتي طور جيڪا ان جي زندگي ان ۾ غني هيا، ۽ الله پاڪ غني عن العالمين. غنا ڪندا هئا، جڏهن ڪو سوالي ايندو هو ته ان کي ڏيندا هئا نه. اها غنا هوندي نه ۽ پرواهه نه ڪندا ته ڪيترو ڏيڻو آهي. ٺيڪ، پر الله پاڪ حقيقت ۾ غني الله پاڪ آهي، غني عن العالمين، سڄي مخلوق تي غني آهي. او ته صرف مان غني الله جن چند جيڪي ضرورتمند آهي انهن لاء غنا ڪئي، اسلام لاء غني ٿيا، بيشڪ الحمدلله رب العالمين. ته اهڙي نموني سان اهو لفظ اهڙا آهن جيڪي الله پاڪ جي صفت آ، پر الله پاڪ اها انسان کي به طاقت ڏني آ. ساڳي ڳالهه اها غني لفظ جي آ. اهو ان کي چئبو آ صفت مشبه. هيء صفت آ، ڪنهن جي صفت آ اها؟ الله پاڪ جي. هاڻي هي جيڪا غني آ نه، اها غنا منهنجي نڪتل آ ته معنيٰ رچ ٿيڻ، معنيٰ بي پرواهه ٿيڻ. اهو اهو آ ته صفت مشبه چئبو آهي ان کي جيڪا شيء قائم هجي سدائين. الله پاڪ جون جيڪي صفتون آهن نه اهي صفت مشبه آهن. معنيٰ اهي هڪڙو هوندو آهي جيڪو هڪڙو هوندو آهي عمل ڪري ڪجهه وقت لاء چڱو سٺو ماڻهو هوندو آهي نه ڪجهه وقت لاء چڱو هوندو آهي، پر الله پاڪ جي ذات لاء جيڪي لفظ آهن نه اهي صفت مشبه ان ڪري آهن ته الله پاڪ جي ذات لاء هميشه رهڻ واري آهي، ان جي صفت به هميشه رهڻ واري آهي. انسان جي صفت جيڪڏهن ڪا آهي اها محدود آهي، وقتي آهي، ڪڏهن آهي ڪڏهن ناهي، ۽ زندگي ختم ٿي وئي، ماڻهو پاڻ ڀلي ويو، صفت ڀلي وئي، نالو رهيو باقي. پر الله پاڪ جي ذات سدائين آهي، سدائين رهندي، ان جي صفت به سدائين آهي، سدائين رهندي. فرق اهو آهي. ولله ما في السماوات وما في الارض وڪفا بالله وڪيلا. وري آيو آهي ٽيون ڀيرو هي ان آيت ۾ 32 ۾ وري ڏسو نه ڪيڏي اهم آيت آئي آهي. ۽ لله ما في السماوات وما في الارض. ما معنی، ما معنی ڇا ٿيندو هتي؟ ما جي معنی ڇا ٿيندي؟ جيڪي به، جيڪي به. لله معنی، لله معنی الله ڪرڻ، الله ڪرڻ، الله لاء ئي. ما معنی جيڪي، في معنی ۾، السماوات معنی آسمان، جيڪي آهي آسمانن ۾، وما ۽ ۽ جيڪي آهي زمين ۾، وڪفا، ڪفا معنی ڪافي، بالله الله وڪيلا ڀرجهلو چئجي يا ڪجهه به چئجي، وڪيل اهو ٿيندو آهي جيڪي پنهنجو معاملو ڏبو آهي ته ڀئي هي منهنجو معاملو آهي هن کي حل ڪري ڏي، مسئلو ٺاهه يا ڪجهه به ڪر. ته هي شيء ياد ڪرڻ کپي سدائين جيڪا به ڪو مسئلو ٿيندو آهي نه الله کي پنهنجو وڪيل ٺاهڻ کپي. مون سان ذاتي مان ڪنهن دوست کي ٻڌايو به هو ۽ مان ان ڳالهه ڪئي سين، ڏاڍو ان مون کي فائدو به پيو ته انهن جو مسئلو منهنجو پنهنجو اهو مسئلو هو ته هاڻي مون کي اهو هو ته جنهن مسئلي ۾ هياسين ته وڪيل ڪرڻو پئي پيو. هاڻي وڪيل ڪرڻ جي لاء هتي مان ڪينيڊا جي ڳالهه ٿو ڪيان ته ان لاء پهريون ان کي ڏجن سائين 15 20 منٽ يا اڌ ڪلاڪ فري ڏيندا آهن ڳالهائڻ لاء ته توهان پنهنجو مسئلو ٻڌايو، پوء ان جي في هوندي آهي ڪلاڪن جي حساب سان 300 ڊالر ڪلاڪ. اسان ڪمايون 25 ڊالر ڪلاڪ، ڪي ته ڪمائيندا آهن 20 ڊالر پر آور، وڪيل وٺندو آهي 300 ڊالر پر آور. ۽ مون کي ڪيتري پگهار کپي جو مان وڪيل ڪيان؟ پوء مون سوچيو ته ڪجي وڪيل ڪيان به سهي، مان پئسا به ڪڍان، خبر ناهي مان ڪيس کٽندم الائي ڪونه. وڪيل چيو ته مون کي مان ٿورو ڪيس وڙهندم، کٽڻ هارائڻ مون کي خبر ڪونه اٿئي، مون کي لڳي ٿو تنهنجو ڪيس صحيح آهي، تون کٽندين، پر منهنجي في ٿيندي، جڏهن به ڪورٽ ويندم پئسا وٺندو ويندومانء. هلو ٺهي، هڪ ته اها پڪ ناهي ته متان هارائي به وڃان، ٿي سگهي ٿو ڪهڙي خبر. ٽين ڳالهه اها ته وڪيل کي مان ٻڌائي پنهنجي ڳالهه ته بابا منهنجو هي مسئلو آهي، هيئن آهي، هنن هيئن چيو آهي، چي ڪاغذ ڏيکار، ڪاغذ هن جا ڏيکاريائين. هاڻي مان جيڪڏهن ڪيس ٿو ڪيان ۽ وڪيل ڪيس ٿو هن تي داخل ڪري، ڀئي هو ڪهڙو وڪيل ٿا ڪن، جيڪڏهن هن ڪو سٺو وڪيل هجي هو ته وڪيل تي به چڙهي ويندا ۽ مون کي انهن جي نيت جي خبر ڪونهي ڪا. ڏاڍو مونجهارو ٿي پيو. پوء مان کي ياد آيو، مان چيو وڪفا بالله وڪيلا، اڙي يار گهڻي في هوندي وڌ ۾ وڌ ٻه نفل حاجت جا، ٻه نفل وڃي پڙهجان رات جو ته چوانس الله سائين مان تنهنجي حوالي ٿو ڪيان. اهو منهنجو مسئلو به ڄاڻي ٿو پيو ۽ هنن جو به ڄاڻي ٿو پيو ته اهو وڪيل بهتر ناهي. الله سائين مون کي ان مان کٽايو، ڇو جو مان هروڀرو ڪنهن تي زمين تي قبضي جو ڪيس نه ڪيو ته مان منهنجا مولا تنهنجي ته مان حوالي ٿو ڪيان پنهنجو معاملو، مان هن زمين تي ڪيس ڪيو آهي پر هي ڏاڍو ماڻهو آهي، هن کي هڻيس موچڙا ۽ زمين مان کي ملي وڃي جيئن حق جي ڳالهه. الله کي وڪيل ڪيو، الله منهنجو معاملو حل ڪري ڇڏيو. الله کي وڪيل ڪجي، پر وڪيل الله کي ڪجي ته پهريون الله جيڪو چوي ٿو پيو ته وتق الله، الله کان ڊڄجي به صحيح نه، نا انصافي جو نه هجي. انصاف لاء جيڪڏهن توهان سان ڪو مسئلو ٿئي ٿو پيو، رات جو اٿي ڪري تهجد جا ٻه نفل پڙهجن ۽ معاملو سڄو ڏجي الله کي. الله سائين ائين ٿو ڪري، مان پنهنجي ڪوشش ڪندس، جيڪو منهنجي دل ۾ ايندو وڃي الله سائين ڪندو، منهنجي لاء چڱائي ڪندو وڃي. پوء رب يسر ولا تعسر وتمم بالخير به چئجي. الله سائين آساني ڪري ان معاملي ۾ ۽ پنهنجي چڱائي ڪجي. الله سائين اهڙو وڪيل آ جو توهان جو معاملو الله سائين ڪندو ۽ اسان جو معاملو اهڙو ٺاهيندو جو اسان لاء بهترين هوندو انشاء الله تعالي. ٻئي جي لاء بيماني دل ۾ نه رکجي، پوء ان سان ظلم نه هجي. الله پاڪ 133 ۾ چئي ٿو پيو ان يشاء يذهبڪم، اي انسانو، هي جيڪا اسان ذڪر ڪيوسين هاڻي اها ئي ڳالهه هتي اچي ٿي پئي. اي انسانو، هي جن هڪڙو ڪنهن کي وارننگ ڏبي آ، اي انسانو يعني بريڪيٽ ۾ لکيل ڪونهي هتي، ان يشاء يذهبڪم، جيڪڏهن هو چاهي ته ختم ڪري اوهان کي، ايها الناس، اي انسانو، مطلب توهان کي فنا ڪري ڇڏي، ويات بآخرين، ۽ هاڻي ٻين کي، الله بي پرواهه، توهان ڇا ٿا سمجهو پاڻ کي، توهان کي ختم ڪري انسانو هي ڪا قوم آڻي ڇڏي. وڪان الله علي ذلڪ قديرا، ۽ آهي الله انهيء ڳالهه تي وس وارو. اسان هي جيڪو توهان سورة نساء جي توهان ڏسو ته سهي، منهنجي خيال ۾ پهرين ۽ آخري آيت کي ڇڏي ڪري بهرحال يا هڪ ٻه ٻيون هونديون، هر آيت تي توهان ڏسندؤ قديرا، وڪيلا، خبيرا، نصيرا، سڀئي اهي منصوب آهن. اهي ڳاڙهي رنگ ۾ اسان منصوب لکندا آهيون، منصوب ڳاڙهي رنگ ۾ لکندا آهيون، منصوب هيئن مرفوع، منصوب، مجرور. ايڏو ردم آ جن جي انتها ناهي. ايڏيون آيتون 176 ڏسو سائين، آخر ۾ وڃي جيڪا ٿئي ٿي نه عليم، اها رفع واري آ. هن ۾ توهان ڏسو هتي به ٿوري هن رنگ ۾ غلطي وئي آ، ڪونهي؟ ها هن رنگ ۾ ٿوري غلطي ٿي آ، اهو ڪو ڏسيندو ڪهڙي آ. معنيٰ قرآن ۾ رنگ ڪونهي ڪو، پر اسان جيڪڏهن چئون ته هي هن جي حالت ڪهڙي آ، رفع آ، نصب آ يا جر جي حالت آ، معنيٰ هي مرفوع آ، منصوب آ يا مجرور آ؟ مرفوع سائين. مرفوع سائين، مرفوع اسان سائي رنگ سان لکندا آهيون نه، هي اصل ۾ هن تي اچي سائو رنگ، پر مون لاسٽ ٽائيم ائين ٿيو ته ڪلاس ۾ مان رکي ڇڏيو، مان چيو ڀلي هجي، چلو ٻڌائڻ جي لاء نه ته چينج ته ڪري سگهجي ٿو پيو. هاڻي انشاء الله هي ڪلاس ٿي ويو نه، هاڻي هن کي رنگ سائو مان ڪري ڇڏيندس انشاء الله تعالي. مرفوع اسان سائي رنگ ۾ لکندا آهيون اسم. هي جيڪو آهي هن ۾ جيڪو آهي قرآن هائي آهي هڪڙي ويب سائيٽ آهي، ان ۾ به اهو ئي ذڪر آهي ائين ئي ته 133 جي جيڪو آهي ترجمو آهي ۽ تفصيل ۾ جيڪڏهن اي ماڻهو گهري الله ته اوهان کي فنا ڪري ڇڏي ۽ ٻين کي پيدا ڪري، ۽ الله ان کي مطلب وس وارو آهي. جنهن هڪڙي ڌمڪي ٿيندي آهي ته الله کي طاقت اها آهي، پوء توهان جي مرضي ان کان ڊڄو يا نه ڊڄو. ۽ ياد رکڻ کپي ته ان ڊڄڻ جي لاء الله پاڪ پهريون پهرين قومن جو ذڪر ڪيو آهي، پوء جن تي قرآن نازل ٿيو آهي ته تقويٰ جو توهان کي حڪم ڏنو ويو آهي. هاڻي صرف 34 نمبر آيت آهي، آخري اسان جي آيت، دنيا جو ثواب يا دارين جو ثواب. دارين معنيٰ هي دار معنيٰ گهر، گهر، دار معنيٰ گهر، دارين معنيٰ ٻه گهر، ٻه، هڪڙو نه يا گهڻا گهر نه، ٻه گهر. عربي ۾ هڪ جي لاء الڳ ايندو آهي، ٻن جي لاء الڳ لفظ آهي، ٻن کان مٿي جي لاء جمع آهي. ٻه جمع ناهن. انگريزي ۾ سنڌي ۾ ٻه جمع آهن. ڀئي مون کي هي ٻه سيل فونون آهن. مان اهو جمع ۾ ٿو ڳالهايان سنڌي ۾. مان کي هڪ سيل فون آهي يا مون کي ٻه سيل فونون آهن. پر جيڪڏهن مان عربي ۾ ڳالهائيندس ته مان چوندس مون کي هيء هڪ فون آهي. وري مان کي جيڪڏهن ٻي هوندي ته چوندس مان کي ٻه فونيون آهن. پوء ٻن فونن کان پوء جڏهن ٽين ايندي ته پوء مان چوندس هاڻي مون کي جمع آهن معنيٰ فونون جمع جو صيغو ٿيندو اهو جمع ڳالهائبو ٻن تي الڳ الڳ لفظ آ ها معنيٰ معنيٰ عربي ۾ اسان ٻه فونيون هونديون نه ته فونيون نه چوندس چوندس ٻه فونيون پوء ٽن کان مٿي اينديون پوء چوندس فونيون هاڻي ٽي هجن يا چار هجن يا 24 هجن 34 سو 34 نمبر آيت ٿئي ٿي پئي ته من ڪان يريد ثواب الدنيا جيڪو گهري ٿو يريد معنيٰ جيڪو هو به گهري ٿو معنيٰ جيڪو گهري ٿو ثواب الدنيا دنيا جو ثواب عند الله ته الله وٽ آهي ثواب الدنيا والآخرة ثواب دنيا جو ۽ آخرت جو وڪان الله سميعا بصيرا ۽ آهي الله ٻڌندڙ ڏسندڙ ڄايو بصيرا آخري لفظ ڪهڙو؟ بصيرا، قديرا، وڪيلا، رقيبا. سبحان الله. جي هاڻي اهو اهو جيڪو آهي نه هي ايمان وارا بي ايمانن کان تڏهن فرق آهي جيڪي الله کان ڊڄندا نه اهي دنيا جي ۾ جيڪا چڱائي ڪن ٿا پيا ان جو ثواب دنيا ۾ ته گهرندا آهيون اسان پر اهي چوندا آهيون اسان سائين الله آخرت ۾ ثواب ڏي آخرت ڀلي ڪري. جيڪي دين تي نه هيا جيڪي ڪافر هيا اهي ڇو جو آخرت تي يقين ڪونه رکندا ها اڄڪلهه جيڪو دهريو آ آخرت تي يقين ڪونه ٿو رکي ته هو جيڪا چڱائي ڪري ٿو جيڪڏهن هو ثواب گهري ٿو پيو ته فقط دنيا ۾ ئي گهرندو نه ته پوء جيڪو گهري ٿو دنيا جو ثواب، يعني پنهنجي چڱائين جو ثواب، نيڪي جو بدلو دنيا ۾ ٿو گهري ۽ ٻيو جيڪو رياء ڪندو آهي، جيڪو ڏيکارڻ لاء خيرات ڪري، ڏيکارڻ لاء قرآن پڙهي، ڏيکارڻ لاء ڪو سڌو سٺو ڪو جيڪو ڳالهيون ڪري ۽ پنهنجي خوشامد وٺڻ جي لاء ڪو سکي يا سيکاري پنهنجي خوشامد جي لاء ان معنيٰ دنيا ۾ ثواب گهريو، ڇو جو جن کي ڏيکارڻ لاء توهان عبادت ڪيو، اسان عبادت ڪيون يا خيرات ڪيون، اهو معنيٰ ان ماڻهو کان، انهن ماڻهن کان ثواب ٿو پيو گهري ته الله پاڪ اها وارننگ ٿو ڏي ته جيڪڏهن توهان يا جيڪو به، توهان نه چئو ته هتي جيڪو به گهري ٿو دنيا جو ثواب، ته حقيقت ته اها اٿو ته الله وٽ ثواب دنيا جو به اٿو آخرت جو به اٿو. ان ڪري بهتر ڇا آهي دنيا جو ثواب گهرڻ جي بجاء آخرت جو ثواب گهرجي. وڪان الله سميع بصيرا يا الله آهي ٻڌندڙ آ بصيرا ڏسندڙ به آهي. اسان جيڪي عمل ڪيون ٿا پيا اسان جيڪي دعائون ڪيون ٿا پيا جيڪي چڱايون سوچيون ٿا ايون نه سوچيون ٿا چڱائي جو اهي به الله ڄاڻي ٿو پيو. ته ان ڪري بهتر اهو آهي ته نيت به صاف هجي فقط الله ڪارڻ اسان جو لفظ جيڪو نڪري چڱائي جو الله جي خاطر ۽ جيڪو لفظ نه ڪڍون نه زبان مان الله جي خاطر نه ڪڍون زبان مان معنيٰ ڀئي ڪنهن جي برائي ٿي ٿئي ڪنهن جي گلا ٿي ٿئي اهو اسان زبان مان نه ڪڍون خدا واسطي ڇڏي ڏيوس ڪنهن جي دشمني جو لفظ نڪري ٿو ڇڏي ڏيوس باهر لفظ زبان مان نه نڪري خدا ڪارڻ الله پاڪ سميع بصير آ الله پاڪ ٻڌندڙ آ ڏسندڙ آ لفظن کي ٻڌي ٿو ڏسي ٿو ته ڇا ٿا ڪيو حقيقت ۾ الله وٽ آهي ثواب دنيا ۽ آخرت ٻنهي جو الحمدلله هتي اسان پنهنجو سيشن ٽائيم ختم ڪيون ٿا پيا الحمدلله رب العالمين ڇو هڪڙي ڳالهه هي آخري سلائيڊ آ سمجهڻ جي ته اسان اسم جي ڳالهه ڪئي سي نه اسم ڏسو اسم اسان چيوسي ته ال وارو به اسم ٿيندو آهي جنهن تي ال ايندي اسم آهي جنهن تي تنوين ال ايندو آهي شروع ۾ ۽ تنوين ايندي آخر ۾ تنوين ايندي به اهو اسم آهي هاڻي تنوين جنهن تي ايندي آهي ان کي نڪره چئبو آهي امرأتن تن تي تنوين آئي آهي نه اها نڪره آهي نڪره معنيٰ ڪامن نائون ڪائي به عورت ڪتاب ڪوئي به ڪتاب ا بڪ ا پرافيٽ ا مس اسان چوندا نه رسول ا رسول اهو نڪره آهي رسول ڪتاب رسول ڪريم اهي سڀ نڪره آهن ڇو جو انهن تي آخر ۾ تنوين آهي آهن اسم پر هيڏو جيڪي اسان ڏسون ال وارا اهي به اسم آهن پر ان کي چئبو معرفه آهي. انهن جو انگريزي ۾ ڇا ٿيندو؟ پراپر نائون. ال ڇا آهي؟ د اچي وئي. ڪيئن؟ هي ڏسو the book هي ا بڪ آ هي the book آ. هي ا پرافيٽ يا اي پرافيٽ هي ٿيندو the prophet. هي اي مرسيفل the merciful. ٺيڪ آ معنيٰ ڪتابن کي جيڪڏهن اسان نڪرا مئون معرفه ڪرڻ چاهيون ته ڀئي هي هي اي بڪ به ٿي سگهي ٿو پيو هي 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 اي بڪ آ هي اي بڪ پر جيڪڏهن چئو ته the book مان هن ۾ پڙهيو هي بڪ مان هن جي ڳالهه ٿو ڪيان ا بڪ ته سڀئي آهن ا بڪ هي the book هي ته پوء د معنيٰ پراپر ٿي ويو هڪڙو ٺيڪ آ ته الڪتاب الرسول الڪريم اهي ڇا ٿي ويندا ان کي چئبو معرفه ۽ هن کي لام کي چئبو آ لام تعريف خاص ان جي لاء آ ٺيڪ ٿيو الحمدلله رب العالمين هن کي پوء ڏسندس انشاء الله تعالي هي آخري سلائيڊ مان هو اچي ته پر هن کي آخري سلائيڊ ٿا ڪيون هي ڏسو آيت اسان 127 کان 132 پڙهيون سي 134 تائين بلڪه مان سمجهان ٿو 134 يا ڪجهه ته هن ۾ آيو آهي ڏسو وڪان الله بكل شيء محيطا فان الله كان به عليما ڪان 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 ڪيڏا ڪان آيا آهن هي ڇڙو 126 نمبر آيت ۾ آ باقي 107 مان هي جيڪو 18 نمبر رڪوع باقي هي سڀ ان ۾ آيا آهن ۽ وري هتي ڏسو هتي جيڪو ٻيا جيڪو ڪهڙي آيت آ ولله ما في السماوات ما في الارض هڪ 26 ۾ آئي آ وري 31 ۾ ٻه دفعا آئي آ وري 32 ۾ آئي آ هاڻي هن ۾ توهان ڏسندو ته هي جيڪو هي لله آ نه اهو مجرور آ مجرور اسم مجرور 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 لله هي رڪوع 19 جي ڳالهه ٿي هلي سورة نساء جي هي سڄو هي ۽ هن ۾ توهان ڏسندو ته ڪان الله اهو الله مرفوع آ. وري هتي فإن الله الله منصوب آيا. وري هتي آيو آ وڪفا بالله هتي مجرور ٿيو آ. توهان سمجهو ٿا ڇو؟ الله اڪبر ڪيڏو ڪمال آ. معنيٰ هي الله ڏسو هتي جڏهن به ڪان سان الله ايندو ته مرفوع هوندو. ڪان سان مرفوع آيو آ، هتي ڪان سان گڏ نه آيو آ، ڏسو هتي ڪان سان گڏ ناهي، ڪان سان اوهي گاڏ سان گڏ اچي ويو، ڪان کان پو معنيٰ گڏ معنيٰ ڪان کان پو ته الله مرفوع ٿيندو. اسم ان کي چئبو آ اسم ڪان، ڪان الله اسم ڪان، ڪان الله اسم ڪان، ڪان الله الله ڇا آهي اسم ڪان، تڏهن مرفوع آ، اسم مرفوع آ اهو. ڪان الله وري فهتي آيو آهي فان الله هاڻي ان کان پوء ان معنيٰ ان ان الله سميع بصير ان ان شد واري ان معنيٰ بيشڪ بيشڪ پوء جڏهن الله ايندو ته منصوب ايندو الله ان کان پوء الله الله منصوب ان کان پوء الله منصوب ان هتي ڏسو ڪان ڪان آ هتي ڪان ڪان او هتي آيو آ ان کان پوء الله منصوب ان کان پوء الله منصوب تان جاتي به آيت ۾ کڻي ڏسو ان کان پوء الله ايندو ته منصوب ايندو وري الله مجرور ڪٿي ٿيو آهي الله هي اهو هتي به هي با حرف جر آ به کان پوء الله آيو الله لفظ مجرور ٿيو ۽ هتي آيو آ ٻيو ڪٿو هڪڙو ئي آهي هتي مثال او هتي نه هن ۾ ڪونهي الله هڪڙو ئي آيو آ مجرور هتي اهو ڇا ڪي جي ڪري با حرف جر جي ڪري اسان دعا ٿا ڪيون الله پاڪ کان پهرين صلاه شريف پڙهون سڀئي جمعو به آهي اللهم صل علي محمد وعلي آل محمد کما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد وعلي آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك علي محمد وعلي آل محمد کما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد منهنجا مولا سائين اسان جيڪو قرآن سکيو آهي ۽ سيکاريو الله سائين ان کي قبول فرمائي اسان جي اچڻ کي قرآن سکڻ کي قبول فرمائي منهنجا مولا ان ۾ جيڪي غلطيون آهن ڪوتاهيون ٿيون آهن يا الله سائين بهرام سان معاف فرمائي اسان جي علم ۾ اضافو فرمائي اسان کي قرآن سان محبت قرآن کي سکڻ سان محبت قرآن کي حفظ ڪرڻ جي الله سائين اسان کي توفيق نصيب فرمائي يا الله سائين تون ئي اسان جو هر معاملي ۾ وڪيل آهين اسان کي تقويٰ نصيب فرمائي اسان کي احسن عمل بهترين عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي آمين. آمين ۽ جيڪي الله سائين اسان جا جيڪي بيمار آهن جيڪي به اسان جا ميمبر آهن يا ٻيا ڪي به آهن جيڪو الله سائين انهن کي شفا نصيب فرمائي اسان کي مغروري مجبوري محتاجي مايوسي کان الله سائين پناهه فرمائي يا الله سائين والدين جو فرمانبردار بنائي اسان کي هڪ ٻئي کي دعائون ڏيڻ جي توفيق نصيب فرمائي. يا الله اسان سان کي شرڪ، آمين. غيبت، بدعت اهي جيڪي برايون آهن، گلا، غيبت انهن سڀني کان محفوظ فرماء. يا الله سائين اسان جيڪي عمل ڪيون ٿا پيا ان کي نيڪ ڪر، اسان کي اهي قبول فرماء. يا الله سائين دلين ۾ درگذر نصيب فرماء. يا الله سائين اسان کي هڪ ٻئي ۾ معاشري ۾ محبت نصيب فرماء ته اسان هڪ ٻئي جو خيال رکون، هڪ ٻئي کي لاء پريشانيون پيدا نه ڪيون. يا الله سائين اسان کي هر معاملي ۾ پنهنجي مدد فرماء ۽ اسان جي عزيز کي گذاري ويا آهن انهن جي بخشش فرماء. اللهم صل آمين. آمين. آمين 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 وعلى ابراهيم انك حميد مجيد. آمين يا رب العالمين. آمين. پوء سائين هتي هاڻي ويڊيو بند ٿا ڪيون. اسٽاپ شيئر. اوهان ميسيج رکيو ته نه.